کراچی یونیورسٹی ء وتکش ارش کنوکیں زالبول ء گلستان جوہر ء فلیٹ ء سرا چھاپہ جنگ ء فلیٹ سیل کنگ بوتگ۔ کراچی اسکیم 33 سچل گوٹھ ء آئی ء پت ء لوگ ہم سیل کنگ بوتگ۔ گلستان جوہر ء بلاک 13 ء سیمی منزل ء فلیٹ ء وتکش کنوکیں زالبول 3 سال ء چہ جاہمنند بوتگ۔ کراچی یونیورسٹی ء وتکش تراک ء پد کراچی یونیورسٹی مروچی دوبر پچ بوتگ۔ کنفیوشس انسٹیٹیوٹ چینی سفارتخانہ ء کلیئرنس داں بند کنگ بیت۔ کراچی یونیورسٹی ء سیکیورٹی ایڈوائزر ڈاکٹر زبیر ء گوشتگ کہ کراچی ء وانگ ء زانگ ء عمل مروچی بندات بوتگ۔ الیکشن کمیشن ء پیسریگیں مزن وزیر عمران خان ء الیکشن کمیشن ء سرا ایراد گرگ ء نوٹس زرتگ۔ کمیشن ء چہ پیمرا ء پشاور ء پی ٹی I ء ورکرز کنونشن ء عمران خان ء گشتانک ء ریکارڈ طلب کتگ۔ الیکشن کمیشن ء پاکستان تحریک انصاف ء گسر گپتگیں باسکانی ہلاف ء نااہلی ء ریفرنسز گوشدارگ بوتگ ء کیس گوشدارگ ء نیام ء قومی اسمبلی ء باسک نور عالم خان ء وکیل ء دلائل داتگ۔ کیس چیف الیکشن کمشنر سکندر سلطان راجہ ء سروکی ء سئے باسکی بینچ ء گوش داشتگ۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ خان ء گوشتگ کہ پی ٹی I ء باسک گوں الیکشن کمیشن ء جنگ ء مہ کن انت، فارن فنڈنگ کیس ء دیمپانی ء بہ کناں۔ آئین، پارلیمنٹ ء عدلیہ ء سرا ارش ء پی ٹی I election commission ء نشانگ جوڑ کنگ ء انت۔ بائدیں آئین، قانون ء ادارہانی شرف کنگ بہ بیت۔ پاکستان تحریک انصاف ء راہشون ملائکہ بخاری ء گوشتگ کہ درست ء گندگ ء آں کہ ملک ء قانون ء حاکمی چے وڑ ء انت۔ عمران خان ء ملک ء دیمروئی داتگ، مہلوک ملک ء رکینگ ء واستہ پدا پاد اتکگ۔ شنگکاری وزیر مریم اورنگزیب ء گوشتگ کہ پاکستان ء دیمروئی ء وشحالی ء دور بندات بوتگ، مزن وزیر شہباز شریف ء سعودی عرب ء تر ء تاب باز ارزشت داری، پاکستان ء سعودی عرب ء نیام ء دوستی ء نوکیں دورے بندات بوت۔ سندھ ہائی کورٹ ء مزن وزیر شہباز شریف ء ہوار 200 ء گیش مردمانی نام ای سی ایل ء کشگ ء ہلاف ء درخواست ء سرا فیصلہ محفوظ کنگ بوتگ۔ جسٹس اقبال کلہوڑو ء سندھ ہائی کورٹ ء 200 ء گیش مردمانی نامانی ای سی ایل ء چہ کشگ ء ہلاف ء درخواست ء سرا کیس گوش داشتگ۔